التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ آمین۔ سارے صاحبان آکھو۔ اور اس دعا دی ساکوں ڈھیر ساری ضرورت ہے۔ اور وقت دی حجت دا حکم بھی ایویں ہے کہ مومنو، اپݨی زندگی دے حاجات دی خاطر بے شک دعاواں منگو، لیکن زیادہ توں زیادہ دعا میرے ظہور واسطے منگی کرو جو میں ہݨ رت رو رو کے تھک پیاں۔ کیونکہ آقا تشریف گھن آسن تاں سیداں دے اجڑے ہوئے ویڑھے آباد ہوسن۔ نکڑی بھیݨ بھرا دا پلو ٻدھیسی، جیڑھی اکبر اکبر کریندی مر ڳئی۔ معصوماں دے زیور لہسن۔ تو آمین آکھو۔ من ساعة اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ یا صاحب الزمان ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ صلوات سارے صاحبان بآواز بلند پڑھو۔ اللہم صل علی ہک صلوات اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی دی خاطر بآواز بلند پڑھ لو۔ اللہم صل علی محمد و آل۔ میں تہاݙے سامݨے کوئی نواں آدمی نہیں۔ وقفہ ڈھیر سارا پئے ڳئے، ہاں ہݨ نویاں دے برابر۔ میکوں ملک اچ کجھ اتھے ہی ملدا جیڑھا چوٹی توں تھی ویندے، کوئی ذاکر یا عزادار۔ او آہدے، کنداݨی صاحب چوٹی تے وݙا محرم پڑھی۔ میں ولا آہداں بھئی میں وݙا محرم جو پڑھاں ہا، میکوں سݙن نہ چوٹی والے۔ میرا بھرا سلیم آہدے، اساں تاں آہدے رہے ہیں۔ گھر ہے میݙا، کافی مرتبہ رابطے ہوئے ہن، بہرحال مخصوصیاں دے ہن، مصروفیت ٻئے پاسے زیادہ ہوندی ہے، تو میں قاصر رہ ڳیا۔ میݙا گھر ہے، اللہ مولا تہاکوں وسدا آباد رکھے۔ ہاں، مولا تہاݙی زبان دی تاثیر بخشے۔ تو صلوات ایک ایسی پڑھو، مشہد مقدس یاد آ جائے۔ اللہم صل علی۔ بڑا شدت نال حکم ملا ہے بھائی علی عباس دا۔ تو کریم اللہ 14 دی عزت دے صدقے بانیان دے جملہ مرحومین دے درجات بلند فرمائے۔ اور بالاخص حافظ صاحب ہن دے کریم اللہ درجات بلند فرمائے۔ میݙا حق سچ دا او چاچا ہے، کافی مرتبہ او شفقت کریندے ہن میں حقیر تے۔ میݙے غریب خانے تے ٹھہرے بھی ہن، تو دعاواں بھی کریندے ہن۔ تو اللہ تعالیٰ ہݨ علی عباس کوں اسے طرح پورے ملک انعام ݙیوے۔ دعا کیتی کرو، دعا کیتی کرو جو کوئی اپݨے اڳاں ویسن نا، تاں ولا پروں جیڑھے کوئی وݙے غوث قطب بݨے کھڑوتن، او تہاݙے کول سوکھے آسن۔ جتنے میݙے عزیز رضوان ہیں، امجد ہیں، جتنے میݙے بھرا ہیں، پاک سائیں انہاں کوں عزتاں ݙے۔ تو ہݨ میݙا دل ہے جو میں 2، 2.5 گھنٹے تہاکوں مجلس سݨواواں۔ مولا تہاکوں زندگی ݙے۔ صلوات آخری بندے تک رل کے پڑھو، میں قرآن پڑھنا شروع کراں۔ الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. صاحب التاج والمعراج والبراق والعلم مکی المدنی کیلوی شانه وما أرسلناك إلا رحمة للعالمين. صلوات۔ الصلاة والسلام على هو زينة المسجد والمنبر فاتح الودع والبدر والحنين إمام الهدى أمير المؤمنين. صلوات۔ نعرۂ حیدری۔ وعلى سيدة الجليلة۔ چوٹی آلیو کݙاں تاں وسدی ہئی، جݙاں وسدی ہئی بابا اٹھی کھڑدا ہس۔ جوانیاں نصیب ہوون۔ میں نوکر ہاں، جݙاں وسدی ہئی بابا اٹھی کھڑدا ہس۔ چاچا جی ہر مجلس دے وچ ہتھ جوڑ کے گزارش کرینداں جو زیادہ عزت کیتی کرو دھیاں دی، پتر جائیداداں دے مالک ہوندن، دھیاں میت دیاں مالک۔ ہر دھی اپݨے پیکیاں نوں ہر شے معاف کریندی ہے۔ اے میݙا وظیفہ ہے۔ میݙے توں پہلے میݙا چھوٹا بھرا ہے عزیز عالم عباس، پڑھدا کھڑا، جیندا تھوڑا ہے، اوں کول کھس کے زیادے آلے کوں نہ ݙتا کر۔ کلھے برقعے چ ٹوریں تاں دھی چپ کر کے ٹر ویندی ہے، جتنا دیر جیندی ہے طعنے ملدن۔ چوٹی آلیو، میں زمانے تے کئی دھیاں ایہو جیہاں ݙٹھیاں جنہاں کوں پیو بھراواں جائیداد جگیر دا حصہ نہیں ݙتا۔ کتھائیں مجلس شبیر کہیں محفل اچ ہکو جیݙیاں پچھ گھنن، اساں سݨیے جو تیکوں پیکیاں جاگیر دا حصہ نہیں ݙتا۔ پیکیاں دی شکایت برداشت نہیں کریندیاں، آکھسی نہیں نہیں، او تاں ݙیندے ہن، میں آپ نہیں گھدی۔ حوصلہ، حوصلہ۔ او چوٹی آلیو، ہر دھی اپݨے پیکیاں نوں ہر شے معاف کریندی ہے، دو چیزاں معاف نہیں کریندی، ہک عید، ݙوجھا کفن۔ قسمت علی دی دھی دی، جݙاں عید آئی یتیم ہو ڳئی، جݙاں کفن دی واری آئی پیکے مک ڳئے۔ حوصلہ، میں تاں خطبہ پیا پڑھداں۔ Mic, mic. قسمت علی دی دھی دی، جݙاں عید آئی ہے پردیس اچ یتیم ہو ڳئی۔ جݙاں کفن دی واری آئی، میݙی سائݨ دے پیکے مک ڳئے۔ التي في وقت وداعه من الخيام۔ میݙے حصے دی عبادت چاچا خطبے چ پوری تھی ڳئی۔ میݙے حصے دی بابا خادم شاہ اوہا ٻہوں ہے جیڑھا اتھاں ٻہہ کے میں آپ رناں۔ آخری سلام شبیر دا، کیونکہ جݙاں میں محرم پڑھیا ہئی، میں جھولے تے مجلس مکائی ہئی، ذوالجناح نہیں پڑھا۔ تہاݙے ٻچڑے جیویں۔ دل ہے جو تیکوں حسین دا آخری استغاثہ سݨاواں، آخری سلام سݨاواں۔ أختي بيتيني ويا جارية أمي، عليكن مني سلام۔ بیبیاں دی کیوں غیراں وانگ کھڑو ڳیا ہے؟ او ہا سلاماں جیڑھے ماتم واسطے اٹھی پئے نوکراں۔ تے خیمے لانگیا ویر شبیر جیڑھا تیر لڳئی پیشانی وچ بند خون کری ہمشیر۔ جتنے ٻیٹھے ہو یا کھڑے ہو، کیڑھا ہتھ ہے جیڑھا سینے تے ناز یا ہے نہ کریسیں؟ او ماتمی عزادارو، ستویں کنات دے در تے آ رکا ہے شبیر۔ اندروں آ کھڑی ہے ہمشیر، بی بی آہدی اندر آ دے تیر لڳ ڳئے۔ رو رو کے آہدی ہے جیڑھے تن نازک وچ بھڄ ڳئے نی۔ نوکراں، نوکراں۔ تے چھکوا گھن بھائن توں تیر اڄ تاتوں لعنت۔ ولاوݨ ݙے کل ہوسیا بھائن۔ ستویں کنات دے در تے آ رکئی شبیر۔ اندروں آ کھڑی ہمشیر۔ شبیر انما یرید اللہ دی آیت تلاوت کیتی ہے۔ بی بی آہدی اندر آؤ سیدہ دے اماں دی ڄائی، میݙیاں مجبوریاں۔ بی بی آہدی ہے، میں توں آ سیدہ دے اماں دی ڄائی زخم زیادہ ہن۔ بی بی آہدی ہے، تے میں اماں دے پاسے تے ٻدھی ہن۔ شرماویں نہ نیاز حسین۔ میں بابے دے سر تے ٻدھی ہن، حسن نوں ٻدھی ہن۔ اللہ درجات بلند کرے بابے صابر حسین شاہ دے۔ او پڑھدے ہوندے ہن، شبیر آہدن پٹیاں بنسیں، ماں دی چادر بچائی کھڑی ہے۔ میݙے زخماں چ رت ریت ہے، پاݨی کتھوں گھنسیں؟ بی بی آہدی اندر آ، اکھاں دی منت کریندیاں، تیݙے جیندے رڄ کے روئی گھندیاں، تیݙے ٹر ونڄݨ دے بعد۔ اللہ مان، اللہ مان نوکراں، کوئی رووݨ ݙیوے یا نہ۔ سیدہ دے پٹیاں بنسیں، ماں دی چادر بچائی کھڑی، نوکراں بابا۔ بی بی آہدی ہے، تیݙے جیندے رڄ کے روئی گھندی ہاں، تیݙے ٹر ونڄݨ دے بعد کوئی رووݨ ݙیوے یا نہیں؟ ابو کوں بریک کر کے تھوڑا جتنا مائیک کوں آواز ݙے چا بس۔ قدیمی عزادار میݙے سامݨے موجود ہن۔ ساریاں مجبوریاں روز سݨدا ہیں۔ ہک ایہو جئی مجبوری ݙسی ہئی حسین، کربلا دے شہداء دیاں لاشاں تڑپ ڳئی ہن۔ مݨ دریا تے ہک لاش پئی ہئی، جیڑھی کئی گز زمین توں جوانی ہوئی اٹھی ہے۔ شبیر آہدن، اماں دی ڄائی، جیڑھے ٹائم the لتھا ہے میݙا جرنیل، انہاں دے حوصلے ودھ ڳئے۔ ولا ولا میکوں آہدن، بھیݨاں دے اولے نہ گھن، ٻاہر آ، ٻاہر آ۔ او میرے جیندیاں کوئی اندر لڳایا، میں مرݨ توں پہلے مر۔ اے ہݨ بݨے کربلا دا منظر۔ اللہ درجات بلند کرے حافظ حسنین دے۔ او ویݨ کریندے ہن تیݙی زبان دے وچ، تیݙی سرائیکی دے وچ، جیویں او ویݨ کریندے ہن، شبیر آہدن، اماں دی ڄائی، جیڑھے ٹائم the لتھا ہے میݙا عباس، میکوں ٻولیاں کھڑے مریندے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میں نہیں پڑھدا فضائل، نہیں پڑھدا فضائل۔ تیݙی آندی ہوئی ہنجوں کوں رکیندے ہی نہیں۔ مصائب ہی پڑھدا، وگرنہ ٻہوں کجھ یاد ہے۔ آؤ بسم اللہ بابا، آؤ۔ میݙا بھرا ہے۔ اب اللہ خیر کریسی، دعا کریں۔ بسم اللہ۔ سید بادشاہ ہن، اتھر رک ڳئے ہن۔ میں انہاں دا ہک لمحہ اتھاں کھلووݨا برداشت نہیں کیتا۔ چوٹی آلیو، اللہ لعنت کرے انہاں بے حیا مسلماناں تے جنہاں 4 گھنٹے محمد دی دھی کھڑائی۔ اللہ مان، اللہ مان، میں بسم اللہ کراں۔ میں بابا تیݙے ݙاݙے حسین دی غربت شروع کیتی ہے۔ تیݙا ݙاݙا حسین تے تیݙی ݙاݙی بتول، انہاں ݙوہاں ہستیاں دے زخماں دی تعداد برابر ہئی۔ جے سمجھ ڳئے ہو، ہائے کیتی۔ بس حسین اندر آئن، مجروح تصویر امامت بھیݨی دے سامݨے آ کھڑی ہے۔ مجلس میں ایویں پڑھساں جیویں قرآن پڑھا ویندا ہے۔ میݙے ہک لفظ دی تہاکوں سمجھ آسی تاں بعد وچ میں اڳلا آکھساں۔ تہاݙے مزاجاں توں واقف ہاں، میں عشرہ پڑھے۔ بس چوٹی آلیو۔ میݙا بھرا آہدے حسین کوں ماریا نے۔ حسین دے بھرا تاں ہن۔ رسول دی دھی کوں مریندے رہن، بی بی دے بھرا کوئی نئیں جیڑھا آ کے چھڑا گھنے آ۔ مجروح، بابا عمران شاہ جی، مجروح اونکوں آہدن جیڑھا زخمی ڈھیر ہووے۔ زخماں چ زخم، سڄے دی ہوا کھٻے، کھٻے دی سڄے پئی گزردی ہے۔ ماتمی عزادارو، سر چاویں، میں جملے تیݙے حوالے کراں۔ چھیویں امام تے ہک بندے سوال کیتے، آقا تہاݙا ݙاݙا کتنا زخمی ہئی؟ معصوم فرمیندن، گھر قرآن ہئی؟ اللہ مان۔ آہدن، ہا آقا۔ معصوم فرمیندن، گھر ونڄ کے قرآن دے حرف ڳݨ۔ جتنے قرآن دے حرف ہن، اوہو جتنے میݙے ݙاݙے دے بدن تے زخم ہن۔ الامان، الامان، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بھیݨ بھرا کوں پوشاک کیہو جئی پوائی ہے؟ بھیݨ بھرا کوں، چاچا عابد حسین، کتاب دا نام ہے لوائج الاحزان، بڑی سوہݨی تشبیہ ݙتی ہے علامہ نجم الحسن کراروی۔ میں اپݨی اکھاں نال اے سطراں تلاوت کیتیاں۔ او لکھدن، جݙاں کوئی مرد سفر ویندا پیا ہووے، اے میݙیاں ماواں تے بھیݨاں سمجھسن، انہاں دے مزاج دی ڳل ہے۔ جݙاں کوئی مرد سفر ویندا پیا ہووے، گھر دے وچ رہݨ والے پردہ داراں دی، بالاخص بھیݨیں دی خواہش ہوندی ہے جو ساݙے بھرا دا لباس چنڳا ہووے، بھڑکیلا فاخرہ ہووے، راہ اچ کوئی شریک نہ مل پووے۔ تے او چوٹی آلیو، حسین ونڄݨا ہا علی اکبر دے قاتلاں اچ، انہاں توں وݙا غریب دا شریک کوئی نہ۔ لیکن بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدن، عالیہ، کوئی ایہو جئی پھٹی پراݨی پوشاک چا ݙے جیڑھی مسلماناں دے کہیں کم نہ آوے۔ الامان، حوصلہ، حوصلہ، حوصلہ۔ کوئی پھٹی پراݨی پوشاک چا ݙے جیڑھی مسلماناں دے کہیں کم نہ آوے۔ غرض کیڑھی آئی؟ غرض ایہا آئی، میں مری ونڄݨا ہے، کل میݙی لاش تے میݙیاں بھیݨیں آوݨا ہے، لباس قیمتی نہ ہووے، لٹ نہ نیون۔ بس بھیݨ پوشاک چا ݙتی۔ حسین مظلوم دی شہادت، بابا عمران شاہ جی، تیݙے ݙاݙے دی غربت اتنی طولانی ہے، یقین منائے بندہ خمسہ پڑھ سڳدے۔ میں سمندر کوں کوزے اچ بند کرینداں، بھیݨ پوشاک چا ݙتی ہے، حسین زیب تن فرمائی ہے۔ جݙاں زیب تن فرمائی نے، ملکہ حبش اٻاہلی ٹردی ہوئی عالیہ سئیݨ دے قریب آئی۔ ایویں ڳل اچ ٻاہیں پا کے آہدی، عالیہ، مکاݨ جھل، ہݨ شبیر نوی بچدا۔ فرمایا، کیوں اماں؟ ملکہ حبش دی آواز آندی ہے، مدینے میں اپݨیاں اکھاں نال ݙیہدی ٻیٹھی ہم، تیݙی ماں دا پہلو شکستہ ہئی، تیݙی ماں دے ہتھ ترٹے ہوئے ہن، ترٹے ہوئے ہتھاں نال اپݨے تطہیر آلے برقعے دے وچوں تندوں کڈھ کڈھ کے ایہو چولا سیندی وی ٻیٹھی ہئی، روندی وی ٻیٹھی ہئی۔ میں پچھا، معظمہ روندے کیوں ہو؟ میکوں آکھا ہے، فضہ بھیݨ ݙیہدی رہویں، جݙݨ میݙا حسین بھیݨاں توں منگ کے ایہو لباس پا کے میدان ویندا پیا ہووے، سمجھ ونڄے حسین زندہ نہیں ولݨا۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳیا۔ نوکر ہاں، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، کھڑا ٻیٹھا دا نوکر ہاں۔ بابا نوکر ہاں، بس حسین فرمیندن، اماں دی ڄائی سلام۔ بی بی آہدی، تساں ویندے ہو، اساں کیندے سہارے؟ میں بابا پچھلے توں پچھلے سال محرم پڑھا اتھاں۔ پچھلا تہاݙے سامݨے لاہور سیالکوٹ پڑھم۔ اس توں پچھلا میں چوٹی پڑھیا ہئی، تے تیݙے ݙاݙے حسین دی غربت میں نم پڑھ سڳا۔ جھولے تے میݙی ݙاہویں مک ڳئی ہئی۔ میݙی خواہش ہئی جو اڄ میں اوہو محرم پورا کراں۔ آہدن سلام، بی بی آہدے، تساں ویندے ہو، اساں کیندے سہارے؟ آہدن، اچھا آؤ تہاݙیاں پارتاں ݙیواں۔ سلیم بھرا، آہدن، آؤ اچھا تہاݙیاں پارتاں ݙیواں۔ اڳوں حسین ٹرن، میݙی کچھی دے بابا مقدمین ذاکر پڑھدے ہن، کونجاں پہاڑ نبوت دیاں پچھوں ٹریاں، مچھلیاں دریائے وحدت دیاں پچھوں ٹریاں۔ اوں خیمے دے در تے غریب آ رکے، جیڑھے خیمے دے اندر اللہ دی غیرت ستی پئی ہئی۔ پتر دے ایویں کنڈ آلے پاسوں حسین ٻیٹھے ہن، اے وی سلطان الذاکرین بابا صابر حسین شاہ پڑھدے ہن، جو پتر دے سر تلے اے انج ہتھ ݙے کے اٹھایس تے کنڈ آلے پاسوں ڳل نال لایس۔ رو رو کے آہدے ٻیٹھے ہن، بنیاد میݙی زندگانی دی، تسکین شبیر دے ہاں دی۔ آہدن تیکوں ول ول پارتاں ݙیندا ہاں، انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ رو رو کے پئے آہدن، رکھیں چوکھا خیال توں بھیݨ غازی دا، جیڑھی لاہور آ ستی ہے، جیندے پتر چھی ہن تے قبر کلھی ہس۔ اے سارے پورے بیلٹ کوں عباس دی بھیݨ دعا کر کے ڳئی۔ اے ساری کچھی کچھی، اے ذاکری، اے عباس دی بھیݨ دعا کر کے ڳئی۔ تاریخ آہدی ہے جݙاں دریائے سندھ دے کنارے تے بی بی I ہے، دریا 12 میلاں چ عرض ہئی دریائے سندھ دا۔ دریا ٹھاٹھاں مار کے وہندا پیا، اڳوں دریا کوں طغیانی، پچھوں فوجاں دا ݙر۔ ہک دائی اڳاں ودھ کے آہدی ہے، علی دی دھی، دریاواں چ خضر نبی رہندا ہے، سݙ مار۔ بی بی آہدی ہے، دائی چپ کر ونڄ، خضر تے کوئی اوکھی بݨے تاں میݙے بابے علی کوں سݙیندے، میں علی دی دھی ہاں۔ میݙی سئیݨ آواز ݙتی ہے، عباس بھیݨ رل ڳئی ہے۔ حوصلہ، حوصلہ، نوکر ہاں۔ میں نوکر ہاں، میݙی سئیݨ دی۔ اللہ تہاݙا ماتم قبول کرے۔ حوصلے نال میرا جوان میرا۔ میݙی سئیݨ دی دایا روایت کریندی، اساں ݙیہدیاں پئیاں ہاسے، دریا دیاں لہراں دے اتے گھوڑے سوار گھوڑا دوڑائی آندا ہے۔ گھوڑا دریا چ لہایا، راہ بݨدا آیا۔ دریا عبور کر کھڑی ہے۔ دریا، تیری ݙاݙی دریا عبور کر کھڑی ہے۔ گھوڑے سوار بابا ایݙے حیاواں آلا کنڈ کر کے کھڑ ڳیا۔ بی بی آہدے گھوڑے سوار، ٻیا ایں پردیسی تے کیا ݙیواں؟ ہاں، البتہ ہتھ سدھے کر، جو منگݨے منگ، میں تیݙے حق کی دعا کراں۔ توں گھر تک نہ روویں، میں عباس دا روضہ چمے ہی نہیں۔ جݙاں آکھیس ہتھ سدھے کر، میں تیݙے حق کی دعا کراں، گھوڑے سوار دا متھا کوچ تے ونڄ لڳے۔ رو رو کے آہدے ٻیٹھن، میݙے ہتھ ہوون ہا، توں اتھائیں آویں ہا۔ حوصلہ، حوصلہ، جوانیاں ہوون، جوانیاں، جوانیاں ہوون۔ تاں تاں آہدے ٻیٹھن، رکھیں چوکھا خیال توں بھیݨ غازی دا۔ اینکوں کھا ڳئی ہے موت پتراں دی۔ میکوں عالیہ بھیݨ ݙسایا ہے، اینکوں راتیں نندر نہیں آندی۔ کنڈ آلے پاسوں بابے ہوݨاں پڑھدے ہن، درجات بلند ہوون، ڳل نال لائس، کیوں لائس؟ جیڑھے نتیجے تے میں پہنچاں، کنڈ آلے پاسوں ڳل نال تاں لائس۔ حسین ڄاݨدے ہن، میں زخمی ڈھیر ہاں، نالے ایندا ٻڈھڑا پیو ہاں، میݙا جوان پتر ہے، غیور ڈھیر ہے، میݙے زخم نہ ݙیکھے۔ بابا عمران شاہ جی کائنات دی قیمت دا ہک ݙوہڑا پڑھداں، میݙی کچھی دے مقدمین ذاکرین جو کہیں لکھے، اڄ توں 100 سالہ پراݨا ݙوہڑا۔ پلٹ کے جناب سجاد ݙٹھے، سر توں چا کے پیراں تئیں خون اچ نہاتا ہویا بابا۔ ایویں پیو دے پاسے ݙیکھ کے آہدن، بابا غسل کریندا ہے نال پاݨی دے، رت نال کیوں آیا ہے دھا توں؟ شاہ فرمایا، عابد ٻچڑا تن لال تھیا ہے زخماں توں۔ ہݨ جیڑھے جوان اولاد دے ٻڈھڑے پیو ٻیٹھے ہو، تہاکوں ماتم دی دعوت پیا ݙینا۔ رو رو کے پئے آہدن، میں چھکݨ لڳاں پھل برچھی دا۔ تیݙے ویر اکبر دے ہاں چوں، تیݙے ویر دے خون نے انج رنگیا ہے، سنڄݨیندا ناں سڄݨاں۔ بس بھیݨی چڑھایس۔ مجالس المنتظرین دے وچ سائیں جعفر زمان جمن شاہ والے حسین دا جیڑھا زین تے چڑھݨا لکھا ہے، اتھائیں مجلس پڑھی سڳدی ہے، جیڑھا کجھ میکوں یاد ہے، میں چھوڑ ݙتا ہے۔ بھیݨی چڑھایس۔ بچ جو کوئی نہ ڳیا غریب دا۔ بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدے ٻیٹھن، عالیہ تیں چڑھایا میکوں گھوڑے تے، بی بی تیکوں اٹھ تے کون چڑھیسی؟ بی بی آہدے جیویں اے گزری ہے میݙا چن وی رہݨا تے او وی لنگھ نبھویسی۔ اتھائیں دعا کرائے، اتھائیں ڈھیر سارا مصائب ہے جیڑھا میں چھوڑ ݙتا ہے۔ ہک بھیݨ منت کیتی جو ہک حملہ جنگ دا ݙکھا۔ سلیم بھرا، ہک حملہ جنگ دا ݙکھا۔ بھیݨ دے پاسے ݙیکھ کے آہدن، عالیہ، عباس دے بعد میں مک نہ ڳیا۔ جݙݨ دا اکبر چائم میں مک نہ ڳیا۔ بی بی آہدے تیݙیاں رڳاں اچ خون علوی ہے۔ ہک حملہ ݙکھا، میں شام تائیں سفر کرݨے، کمینے جرنیلاں نال متاں کوئی راہ اچ میکوں طعنہ چا مارن۔ پیر عمران شاہ، تیݙا ݙاݙا چپ کر کے نہیں کس ڳیا۔ دشمن اڄ وی بکواس کریندن۔ کجھ لوگ او ہن جیڑھے اڄ وی بابا بکواس کریندن جو کربلا دے میدان دشمن دی فوج دی تعداد 30,000 ہئی۔ علی علیہ السلام دے پتراں دی شجاعت بہادری دے وچ وی تقصیر کریندن۔ میں توں پچھیں تاں کربلا دے میدان فوج ہاوی 14 لکھ۔ مورخ آل محمد دے درجات بلند ہوون، غلام حیدر کلو مرحوم دے۔ او پڑھدے ہن، کربلا دے میدان فوج ہئی 14 لکھ، 3,83,000 بندہ کلھے حسین مارے ہے۔ 1,17,000 فوج تمام شہدائے کربلا تے گھوڑیاں رل کے ماری ہے۔ کلو صاحب پڑھدے ہن، 9 لکھ او بچ ڳئی ہئی جنہاں دیگر ویلے علی دیاں دھیاں دے خیمے لٹے۔ او میں نوکر ہاں، بابا نوکر ہاں، میں بسم اللہ کراں۔ ایݙا وݙا جنگ کیتے حسین، ہک لفظ آہداں، حوصلے نال اتھائیں خاموشی نال میݙا لفظ سݨو۔ ایݙا وݙا جنگ کیتے حسین، فوجاں نس پئیاں۔ میں آپ کافی ساریاں کتاباں دے وچ بابا پڑھے جو نسیاں ہوئیاں فوجاں کوفہ دے لوگاں کوفہ وچ چھپدیاں ݙٹھیاں۔ ایݙا وݙا بتول دے پتر دا حملہ ہے۔ لکھنؤ دے عالم دی میں مجلس سݨدا پیاں، امیر ہن، انہاں لفظ آکھے، اللہ ڄاݨے میں کتنے ݙینہہ روندا ریہاں، دل کریندا ہئی میں دیواراں نال ٹکراں مار کے مر ونڄاں۔ او پڑھدے پئین، جݙاں فوجاں نس پئین نا، حسین اپݨے آپ کوں زین اچ بلند کیتا، سڄا ہتھ تلوار آلا بلند کیتا، نعرۂ تکبیر بلند کر کے آہدن، ہݨ دوڑو نہ، ہݨ کھڑ کے لڑو، تساں میݙا خاموش بھرا ماریا ہے۔ او کھڑ کے لڑو، او تساں میرا عباس ماریا ہے۔ او کھڑ، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، ہتھ نہ جوڑو۔ میں ادب نال میں پڑھݨ دا عادی ہاں، ادب پڑھ کے رواوݨ دا عادی ہاں۔ ایں گھرانے دی جیں توہین کیتی، اوندی بخشش کوئی نہیں۔ ادب نال آہدن، کھڑ کے لڑو، میݙے چݨ چݨ مارے وے۔ تساں میݙا بڑا نقصان کیتا ہے۔ بس ماتمیو عزادارو، اتھائیں ایویں ادھے منٹ اچ ہک ݙوہڑا پڑھداں، انیس سرائیکی، ارشاد عباسی، نظر جھنڈیر دی قلم دا لکھا ہویا بابا، جیڑھے قرآن اچوں لکھدے۔ ہوں ݙوہڑے دے بعد ویݨ کرینداں۔ ماتمیو عزادارو، ملکہ حبش کھڑی ہے ستویں قنات دے ٻاہروں، علی دی دھی کھڑی ہے ستویں قنات دے اندروں۔ تمام مخدرات عصمت دیاں نگاہواں ہن عالیہ دے چہرے تے۔ عالیہ دیاں نگاہواں ہن ماء دے چہرے تے۔ میݙی سئیݨ دیاں نگاہواں ہن میدان اچ پتر دے پاسے۔ نہ دائی آکھیا کر، پتر دے پاسے۔ تازی رپورٹ بی بی ݙیندی کھڑی ہے، تازی۔ ہݨ تیݙا حسین انج لڑدا ویندا، ہݨ انج لڑدا ویندا۔ چوٹی آلیو، اگر تساں اے سطراں نہ سمجھیسو تاں میں کتھاں ونڄ پڑھاں؟ کہیں لے کہیں چنڈ اچ آواز آندی، اللہ اکبر۔ شبیر آکھے، اللہ اکبر۔ جیویں بھیݨ ایندی ادھ اچ کھڑی ہئی، ایویں ݙیکھ کے آہدی، حالیں تاں میݙا لڑدا نہیں ودا۔ بھیݨاں ݙیکھ کے آہدین، تیݙا تاں لڑدا ودے، ساݙے کوں لڑݨ دی اجازت جو کہیں نہیں ݙتی۔ اچانک بابا ملکہ حبش فرمیندن، دھی علی دی، ہݨ میکوں شبیر نظر نہیں آندا۔ ارشاد عباسی نظر جھنڈیر نے قلم اٹھائی ہے۔ او لکھدن، فسق فجور دے بدلاں وچ تھیا دین دا چن روپوش ہے۔ ارشاد عباسی لکھدن، ٹری کبک دری عصمت دی درد و دردوں تھی مدہوش ہے۔ کبک دری ہک پرندہ ہے جیڑھا چن دا عاشق ہے۔ کیسی عکاسی کیتی ہے شاعر نے۔ چاچا دعا کرے رضوان، بھئی جیڑھے پاسے چن ہووے، اے پرندہ او نہیں ݙیہدے۔ قبلہ کاظمی صاحب، میݙا بھرا ہی ہے، میݙا سردار ہی ہے، اس توں وݙی غربت کوئی نہیں۔ شاعر عکاسی دے دوران علی دی دھی دا چن حسین کوں آکھے ہے، بی بی وانگے کبک دری، ٹری کبک دری، عصمت دی درد و دردوں تھی مدہوش ہے۔ اڳلی سطر تے کیڑھا عزادار ہے، ایݙی ادب بھری سطر آکھاں، ہائے نہ کرے یا ہتھ سینے تے نہ آوے۔ شاعر آہدے، ادھ چادر سئیݨ دی خاک تے آئی۔ ادھ چادر ہئی بردوش ہے، ادھی مونڈھے تے رہ ڳئی، ادھی دے زمین بوسے گھندی آئی ہے۔ شاعر آہدے، نپ چوپ قنات دی رک ڳئی ہے، کہیں عبرت وچ خاموش ہے۔ تے بھرا آکھا ہس، مر ونڄیں ٻاہر نہ آویں۔ مجلس میݙے حصے دی ہو ڳئی، میں انہاں ہنجھوں دا قائل ہاں۔ یقین منائے میں منبر تے کھڑاں، ہک قبر شبیر ہے، میں آنسوآں دا قائل ہاں۔ بھیݨ بھرا ہر شے ٻہوں ݙتی ہے۔ تے حسین دا حملہ، فوجاں نسیاں ہوئین، فوجاں چھپدیاں ودین۔ میں اس دی کتاب دے وچ ہک روایت پڑھدا پیاں بابا، کہ جݙاں کوفہ دے وچ علی دیاں دھیاں آئیاں نا، کوفے دے لوگاں ہک طعنہ مارے جو علی دی دھی، اساں تیݙے بھرا مارن۔ بی بی آہدی، تہاکوں شرم نہیں آندا؟ تہاݙے کوفہ وچ او گھر کیڑھا جتھاں موت دی تݙی نہیں وچھی پئی؟ حسین، اللہ اکبر۔ خالق دی آواز آندی ہے، جبرائیل۔ جی پروردگار۔ جبرائیل، ٹٻہ کربلا اتے ݙیکھ، جیویں اڄ لڑدا ودے مخلوق مک ویسی۔ آواز آندی ہے، کیا کراں؟ خالق دی آواز آندی ہے، جبرائیل، شبیر کوں اپݨی زندگی توں ڈھیر پیار ہے، میݙا سجدہ ٹٻہ کربلا تے چڑھ آذان ݙے۔ شرماویں نہ، شرماویں نہ۔ اذان ݙے، جبرائیل ٹٻے کربلا تے چوٹیاں آلے او چڑھے آئے۔ جبرائیل آکھیا اے، اللہ اکبر۔ ماتمی عزادار ݙو ہتھ کنڈ تے آئن، ہکل مار کے آہدی اے، لے آ، نماز دا ویلا ای۔ الامان، الامان، میں نوکر ہاں۔ بی بی آہدی اے، میں تیݙیاں جنگاں ݙیکھݨ نہیں آئی، مار توکی جھولی بݨائی ٻیٹھی ہے۔ شبیر آہدن، ماں تیݙے پیو دے امتیاں میکوں بڑا ماریا ہے۔ آہدن، اماں، میں اکبر چائے تاں ماریا نے، میں قاسم چݨیا تاں ماریا نے۔ آہدن، اماں، جݙݨ تیݙے غازی دی لاش تے ڳیاں، میکوں بڑا ماریا نے۔ بی بی آہدی اے، لے پووے تاں مار توکی جھولی بݨائی۔ شرم نہ کر نا، شرم نہ کر۔ تھوڑا ہک آواز ݙیویں میرا بھرا۔ آہدن، اماں، اماں، جݙݨ تیݙے غازی کوں ملݨ ڳیاں، میکوں بڑا ماریا نے۔ اماں، میں زخمی ڈھیر ہاں۔ بی بی آہدی اے، لے پوویں تاں مار توکی جھولی بݨائی ٻیٹھی ہے۔ نبیاں دی قطار اچ نانا روندا کھڑا ای۔ او چوٹی آلے، او ماں دی آکھی من کے لتھا اے شبیر۔ راہوار ہوئے، 17ویں قدم تے پتہ لڳا اے جو میݙی زین خالی ہے۔ 17ویں قدم تے ذوالجناح نوں کہیں ݙسائے۔ ذوالجناح 17ویں قدم تے آ، ذوالجناح دے کن اچ ہک پردہ دار دی ٻڈھی ہوئی کوک آئی ہے۔ آہدی ہے، ٹرا جو ویندے، جاؤ بھل ڳئے نی۔ الامان، الامان۔ پچھاں ولے بابا نوکر ہاں۔ بی بی آہدی، ٹرا جو ویندے، جاؤ بھل ڳئے نی۔ پچھاں ولے پاسے نال گوݙی لائی ہے۔ آہدے، چڑھ آ، او تیکوں بھیݨاں دو گھن ڄلاں۔ آہدن، ٹر ونڄ، میݙی مک ڳئی ہے۔ پیر عمران شاہ جی فارسی دی کتاب ہے، کتاب دا ناں منہاج دموع ہے۔ صاحب منہاج لکھدن، گوݙی لاوݨ دے بعد راہوار اپݨا شکم زمین تے لائے، اڳلیاں لتاں اڳاں کڈھ ٻیٹھا ہے، پچھلیاں پچھاں۔ آہدے، چڑھ سڳدا ہے تاں چڑھ آ، او تیکوں نجف لے وینداں۔ او وت پاسا لائے، رو رو کے آہدے، میݙی زین اچ چڑھ آ، او تیکوں گھن ڄلداں۔ میں نانکے شاعر وچالے، او ونڄ آکھساں تیݙی۔ مجلس ہو ڳئی، اتھائیں چھوڑ ݙیواں ہا، میݙے بعد وی میں آپ پڑھݨا ہے۔ لیکن ہک ویݨ دا اضافہ کرینداں۔ اساں شیعے جھلے کوئی نہ ہے، حیوان دے سنبھ چمدے آئے۔ او ماتمیو، جیڑھے نانے دا کلمہ پڑھدے آئے، او مریندے آئے، حیوان بچیندا ہا۔ ایہو ذوالجناح ہے جیڑھا حسین دے ارد گرد چکر ٻدھی کھڑا ہے، جنوں تیر آندن تن تے جھلیندا ہے، شبیر بچیندا ہے۔ او چوٹی آلیو، ہک بندے مارے ہئی تیر، تیر ذوالجناح دیاں لتاں اچوں گزرا ہے۔ او تیر حسین دا سینہ چما ہے۔ او جیویں چکر ٻدھی کھڑا چھوڑ ݙتا ہے، قدماں تے متھا مارے ہے۔ آہدا ہے، ماں کوں گلے نہ ݙے، او مارݨ آلے لکھاں۔ حسین بادشاہ کی محبت کے فیض نے گھوڑوں کو احترام کے قابل بنا دیا۔ سامعین محترم، اعلان سماعت فرما گھنو، 4 رجب المرجب، 17 فروری بامقام وستی جام وچ ہک روزہ مجلس ادا ہوسی، جیندے وچ علامہ ثقلین عباس گھلو، قبلہ سید اقبال حسین شاہ بجار، سید نجم الحسن شیرازی، چوہدری اعجاز حسین جھنڈوی صاحب، بابا ذریت عمران شیرازی صاحب، ایں توں علاوہ مولا دے بہترین مصائب خوان ثنا خوانی محمد و آل محمد بیان فرمیسن۔ شریک مجلس تھی کرائیں ثواب عظیم حاصل کریسو۔ 16 مارچ بستی جاموانی ہک روزہ مجلس ادا ہوسی، جیندے وچ اقبال حسین شاہ، محمد ثقلین گھلو صاحب، نجم الحسن شیرازی صاحب، سید نجم